اوندا جیوݨ کیڑھے کم دا ہے، جیندا نال صدیق دے پیار وی نئیں۔ اوندا جیوݨ کیڑھے کم دا ہے، جیندا نال صدیق دے پیار وی نئیں۔ اوندی زندگی وی کوئی زندگی ہے، اصحاب دا جو حبدار وی نئیں۔ اوندی زندگی وی کوئی زندگی ہے، اصحاب دا جو حبدار وی نئیں۔ جیڑھا سئیں دے نال یارانہ اے، جیڑھا سئیں دے نال یارانہ اے، اے ڄاݨدا کل زمانہ اے۔ جیڑھا سئیں دے نال یارانہ اے، اے ڄاݨدا کل زمانہ اے۔ جیڑھی خدمت سئیں دی کیتی ہے، کوئی کر سڳدا انکار وی نئیں۔ جیڑھی خدمت سئیں دی کیتی ہے، کوئی کر سڳدا انکار وی نئیں۔ اوندا جیوݨ کیڑھے کم دا ہے، جیندا نال صدیق دے پیار وی نئیں۔ صدیق دا پیار انوکھا ہے، ایندا ہر کردار انوکھا ہے۔ صدیق دا پیار انوکھا ہے، ایندا ہر کردار انوکھا ہے۔ صدیق جیہاں کائنات دے وچ محبوب دا کوئی حبدار وی نئیں۔ صدیق جیہاں کائنات دے وچ محبوب دا کوئی حبدار وی نئیں۔ اوندی زندگی وی کوئی زندگی ہے، اصحاب دا جو حبدار وی نئیں۔ جیڑھا بھونکے سئیں دے یاراں نوں، محبوب دے خدمتگاراں نوں۔ جیڑھا بھونکے سئیں دے یاراں نوں، محبوب دے خدمتگاراں نوں، اس ادھ وچ ٻݙدے مرݨا ہے، اوندا ٻیڑا تھیوݨا پار وی نئیں۔ اس ادھ وچ ٻݙݨے مرݨا ہے، اوندا ٻیڑا تھیوݨا پار وی نئیں۔ اوندی زندگی وی کوئی زندگی ہے، اصحاب دا جو حبدار وی نئیں۔ میں شان لکھیندا رہ ویساں، قرآن لکھیندا رہ ویساں۔ میں شان لکھیندا رہ ویساں، ہر آن لکھیندا رہ ویساں۔ جند جان لکھیندا رہ ویساں۔ جیڑھا دشمن آل اصحاب دا ہے، جیڑھا دشمن آل اصحاب دا ہے، او سمجھیں کہیں دا یار وی نئیں۔ او جیڑھا دشمن آل اصحاب دا ہے، او سمجھیں کہیں دا یار وی نئیں۔ اوندی زندگی وی کوئی زندگی ہے، اصحاب دا جو حبدار وی نئیں۔ میں آل اصحاب دا نوکر ہاں، میں چپ کر کے نئیں رہ سڳدا۔ میں آل اصحاب دا نوکر ہاں، میں چپ کر کے نئیں رہ سڳدا۔ کوئی بھونکے اماں عائشہ کوں، میں اجمل اے نئیں سہہ سڳدا۔ کوئی بھونکے اماں عائشہ کوں، میں اجمل اے نئیں چپ رہ سڳدا۔ چپ کر گستاخی، چپ کر گستاخی سہہ ونڄݨا، اے مومن دا کردار وی نئیں۔ چپ کر گستاخی سہہ ونڄݨا، اے مومن دا کردار وی نئیں۔ اوندی زندگی وی کوئی زندگی ہے، اصحاب دا جو حبدار وی نئیں۔ اوندا جیوݨ کیڑھے کم دا ہے، جیندا نال صدیق دے پیار وی نئیں۔